انگریزی اخبار کی رپورٹ کے مطابق نئے بجٹ کی منظوری سے قبل حکومت نے 36 ارب کے نئے منی بجٹ اور نان فائلرز پر پابندیوں میں نرمی کی تجاویز پیش کر دیں۔ منی بجٹ میں ایک دن کے چوزے پر 10 روپے ایکسائز ڈیوٹی عائد کرنا شامل ہے۔ سبحان اللہ یار، میں آئی ریئلی لو اٹ۔ اگر کوئی ڈکیت جڑا ہے وہ اگر پنڈ بھی بن جائے، جگتاں سنانیاں شروع کر دے تو واٹ این آئیڈیا۔ ویسے پتہ نہیں کس کا چوزا ہوگا جس نے 10 روپے ایکسائز ڈیوٹی ایک دن کے چوزے پہ۔ یہ دیسی مرغی کا تو نہیں ظاہر ہے، تو غریب آدمی کی۔ اب بات سنائے، ان لوگوں کو پکڑو، ان کی زبانیں کھینچو جو ویسٹ کو بے راہ روی کا شکار قرار دیتے ہیں۔ اب بات سنو، اگر یہ ایک دن کا چوزا یہ برائلر نہ ہوتا، تمہارے 95% لوگوں کو مرغی کا گوشت نصیب نہ ہوتا۔ بچوں کو لے جایا کرتے چڑیا گھر، مرغا مرغی دکھا کے کہتے یہ تمہارے دادا پردادا وغیرہ کھایا کرتے تھے۔ یہ برائلر ان کا احسان ہے، احسان مانو، احسان فراموش ہو۔ اچھا، میرا ایک مشورہ ہے، ایک دن کے بچے پر بھی ایکسائز ڈیوٹی لگاؤ، نہیں لوٹو۔ ایک دن کا بچہ، اس میں تو ظاہر ہے یار وہ چوزے سے تو تھوڑا سا بنی نوع انسان کے ساتھ تعلق ہے نا، اس پہ 100 روپیہ بنتی ہے ایکسائز ڈیوٹی، اس پہ لگاؤ۔ چونکہ ان لوگوں کی اپنی وارداتیں تو کم نہیں ہونی، وہ تو کنٹرول کرنا ناممکن ہے ہی نہیں ان کے اندر، تو کم از کم آبادی ہی کنٹرول کر لو۔ لیکن اس میں بھی ایک پرابلم ہے، ان کا ووٹر کم ہو جائے گا۔ انہیں غلاموں کی، جنہیں یہ آسانی سے خرید سکیں، ڈرا دھمکا سکیں، بلی کر سکیں، ان کو غلاموں کی تعداد میں اضافہ چاہیے۔ اور بات سنو، مجھے کبھی کبھی یہ خیال آتا ہے، کبھی کبھی نہیں اکثر آتا ہے، کہ پاکستان کے ساتھ جو کچھ ہوا، میں ایک حوالے سے بات کر رہا ہوں، باقی دفع کرو، یہ جو بھوک ننگ جہالت، یہ سوچی سمجھی سکیم ہے اشرافیہ کی۔ ضروری نہیں ہے انہوں نے آپس میں میٹنگیں کی، ایک طرح کے دماغ ایک طرح سوچتے ہیں کہ ان کو انہوں اپنی پئی رہے، انہیں ہوش نہ آنے پائے۔ ورنہ یار یہ کیسے ممکن ہے کہ ایک ملک ایٹمی طاقت تو بن سکتا ہے، باقی اناج کی طاقت نہیں بن سکتا؟ کیوں؟ یہ کچلے رہیں افتاد گان خاک، تاکہ اگر جسمی مردہ ہے تو ایسا ایسا روح بھی مردہ ہو جائے گی، دماغ بھی مفلوج ہو جائے گا۔ وہ پاگل سے ہوتے ہیں، آوے آوے شیر آیا، بگیاڑ آیا، بگیاڑ دے بارے سوچتے ہی نہیں کہ وہ جنہیں دی انہیں سینڈل پائی ہے یا انہیں جتا پایا ہے، میرا تے دے سال گزر سکتا ہے۔ یہ بات بھی میری لوگوں کو سمجھ نہیں آنی، وہ سوچ ہی نہیں سکتے کہ کوئی جوتا اتنا مہنگا بھی ہو سکتا ہے۔ گھڑی کی بات نہیں کر رہا، جوتے کی کر رہا ہوں۔ حسن صاحب، سولر پینلز پر 10% ٹیکسز، پیٹرول پر 2.5 روپے لیٹر کاربن لیوی، روایتی کاروں پر 3% نیا ٹیکس، 463 ارب کے نئے ٹیکسز، وفاقی بجٹ منظور ہو گیا۔ جب بجٹ پیش ہوا تو آپ نے کہا تھا کہ پاکستان کا نیا نام اشرافیہ جمہوریہ ٹیکسستان ہونا چاہیے، یعنی اگر آدم خور بجٹ ہوگا تو آدم خور نظام آئے گا۔ آپ کا یہ جملہ بڑا وائرل ہوا ہے، اس کا مطلب ہے لوگوں کو آپ کی بات سمجھ آنا شروع ہو گئی ہے۔ اللہ کرے ورنہ میری زندگی کے 33-34 سال برباد، اور کوئی میرا سٹانس نیا نہیں ہے، کوئی میں نئی بات نہیں کر رہا۔ دیکھو، اب میں نے پہلے بھی شاید آپ سے کہا ہے، ایک ہوتا ہے ریپیٹیشن، ایک ہوتی ہے ری انفورسمنٹ۔ کیا کرتے ہو؟ ایک پتھر توڑتے ہو، ہتھوڑا مارتے ہو، 1 2 10 20 50ویں چوٹ پہ وہ اگر ٹوٹتا ہے تو آپ کو لگتا ہے اسی چوٹ پہ نہیں، وہ جو 49 پہلے ضربیں آپ نے ماری ہوتی ہیں۔ اچھا، اسی طرح کچھ یہ انسپریشن آپ کو قرآن پاک سے ملتی ہے، وہاں آپ کو لگے گا کہ بہت سی چیزیں مختلف انداز سے یا مختلف اینگل سے
रिपीट की जा रही हैं, वो रेपिटेशन नहीं है, वो री इन्फोर्समेंट है। एक शेर है, देख है दीदा तर ये तो मेरा चेहरा है, संग कट जाते हैं पानी की जहां धार गिरे। एक ज़माने में कॉरपोरेशन के नलके होते थे, नीचे पत्थर रखा होता था, तो 10, 12, 15 साल के बाद वो पत्थर में ना एक वो प्याला सा बन जाता था, कतरे टपक टपक के। अल्लाह करे इन लोगों को समझ आ जाए। मेरा तो इसमें ज़ाती ना कोई एजेंडा, ना कभी किसी पॉलिटिशियन से। देखो, आदमखोर बजट आदमखोर निज़ाम को जन्म देगा और आदमखोर अवाम पैदा होंगे। इस मुल्क में सुन रहे हो, देख रहे हो क्या कुछ हो रहा है। माँ बच्चे मार रही है, ये कभी सुना था? भाई भाई को मार रहा है, छोटी छोटी बातों पे मुश्तिल। क्यों? पूरी कौम एबनॉर्मल किस्म की हो चुकी है। कौम से मुराद ये बड़े गाटों, बड़े बड़े टिड्ढां वाले नहीं, आम आदमी वो नीम पागल हो चुका है। मैं अक्सर दोस्तों को भी कहता हूं, आपको भी कहा है कि कभी सड़क पे, अभी तो गर्मी है, हफ्सों का, आराम से आधा घंटा खड़े होके जो लोग चिंचियों पे जा रहे होते हैं उनकी सिर्फ शक्लें देख लो, वो इंसानी चेहरे लगते ही नहीं, एक्सप्रेशनलेस, बंजर चेहरे, वीरान आंखें, आधे मुंह खुले, कख होश नहीं। देखो, ये जुमला अगर वायरल हो गया है तो मेरा ख्याल है कि ये अजर, ये मुआवजा है मेरा असली। मैं इकोनॉमिक्स पढ़ के अगर आया था जर्नलिज्म में या इस तरफ, जर्नलिस्ट तो मैं हूँ नहीं, मैं तो पीरियडिकल्स का आदमी था, बाद में अमी कॉलम शालम ये वो। तो अच्छा देखो, इनके साथ ये क्या हैं, खुदकुशियाँ करते हैं, फलाना करते हैं, घरों में पड़े हैं, रो रहे हैं। मैं कम निकलता हूँ, लेकिन वो ख़ास तौर पे इधर एक सड़क, मुझे नाम अब याद नहीं रहते, वहाँ जो बीच में एक बेल्ट होती है, ग्रासी बेल्ट, उस पर मैं देखता हूँ किलोमीटर तक मजदूर बैठे होते हैं जिनके हाथ में वो औजार वगैरह होते हैं। कर क्या रहे होते हैं? इंतज़ार। किस चीज़ का? मजदूरी का। क्यों कर रहे होते हैं? बच्चों को रोटी देनी होती है। यहाँ तक तो ले आए हो। प्रॉब्लम ये है कि ऐसे होता नहीं। देखो, माँ के पैरों के नीचे जन्नत है और फलाना बड़ा, मुल्कों को हम गोरे मदरलैंड, हम कहते हैं मादरे वतन, ये सुतेली माँ, वो कहते हैं धरती माता। ये है क्या? माँ भी उस वक्त तक जिसके पैरों के नीचे जन्नत है दूध नहीं देती जब तक बच्चा चांगड़े नहीं मारता। और अगर इंसान है कोई, उसको चांगड़े मारने से एक कदम आगे जाना होगा। धरती माँ के कान जरा खराब हैं, वो रोना पीटना मातम से जरा ज्यादा लाउड मांगती है। ये देखो, बात सुनो, मैं इन चीज़ों में इसलिए बोलते, घरों में बैठे हैं और को पता नहीं क्या, कुछ नहीं होता। हमने तो मजाक बनाया हुआ है। हमारे यहाँ तो एक ख़ास तबके ने रिलीजन को ऐसे बनाया है कि लोग ही पागल लोग हैं। कदम कदम पे कहते हैं अल्लाह की मर्जी। का बात सुनो, हमारी एवरेज उम्र कितनी है? जापानीज की कितनी है? स्कैंडिनेवियंस की कितनी है? वहाँ तो खुदा और नहीं।